تۆۋەندە بىز دۇتارنىڭ سازلىنىشى بىلەن تونۇشىمىز. دۇتار بىر نەچچە خىل سازلىنىدۇ. ئاساسلىق سازلىنىش بولسا، ئالدىدىكى تار رەي، كەينىدىكى تار سوغا سازلىنىدۇ. ئىككىسى 5 گرادۇس مۇناسىۋەتتە. 80% ئاھاڭ ئاساسەن مۇشۇ سازلىنىشتا ئورۇنلىنىدۇ. ئەمدى بۇنى قانداق سازلايمىز دېگەندە، مۇنداق بىر ئاددىي ئۇسۇل بار، يەرلىك سازلىنىش ئۇسۇلى. مەسىلەن، ئالدىدىكى تارنى بىز چىڭراق تۈزۈۋالغاندىن كېيىن، مەسىلەن، ھېچقانداق بىزدە يېنىمىزدا پىيانو ياكى ئاۋاز سازلاش ئەسۋابلىرى بولمىغان ئەھۋالدا، ئالدىدىكى تارنى چىڭراق تەڭشەۋېلىپ، كەينىدىكى تارنى بولسا، بۇ يەردىكى لا ئاۋاز، ئۇ پەدىنىڭ كەينىدىكى تارنى باسقان ۋاقتىمىزدا مۇشۇ ئالدىدىكى تار بىلەن كەينىدىكى تارنىڭ ئاۋازى ئوخشاش چىققاندا، مۇنداق، ھە؟ مۇشۇ تەكشى ھالەتكە كەلسە سازلانغان بولىدۇ. مەن دۇتارنى ياندۇرۇۋېتىپ سازلاپ باقاي، ھە؟ مەسىلەن، مەلۇم چىڭىتىۋالدۇق ئالدى تارنى. ئەمدى مەن لا دېگەن ئاۋازدىن كەينىدىكى بۇ پەدىنى، بۇ دېمەك ئۈستىدىن سانىغاندا ئالتىنچى پەدىنى مۇشۇنىڭغا تەڭلەشتۈرۈشىمىز كېرەك. سەل تۆۋەن. سەل ئېشىپ كەتتى. شۇڭا تارنى كىچىككىنە مۇجۇۋەتسەك بولدى. مانا. ئەمدى تەكشى بولدى، ھە؟ مانا. مۇشۇ بىر ئاددىي سازلىنىش ئۇسۇلى. ئەگەر ئۆيدە پىيانىنو بولغان ئەھۋالدا رەي ئاۋازنى، ھە؟ رەي ئاۋازنى رەيگە سازلىۋالدۇق، ھە؟ ئالدى تارنى. ئەمدى كەينىدىكى تار سو ئاۋازى. مۇشۇنداق سازلايمىز، ھە؟ دېمەك، ھە، مۇشۇنداق بولغاندا سەن سازلانغان بولىدۇ، ھە؟ ئاندىن ئەگەر بۇ خىل ئاۋاز تەڭشىگۈچ، تەڭشەش ئەسۋابى، بۇ خىل ئەسۋاب بولغاندا، بۇنىڭ مانا ھەممە يەردە دو، رەي، مى، فا، سول، لا، شى، يەتتە ئاۋاز بار. مۇشۇنىڭ مانا دى دېگەن ھەرپلىك يەرگە ئەكەلسەك، بۇ رەي. رەينى، ھە؟ ھە، مۇشۇ ھالەتكە رەي ئاۋازىغا تۈزەيمىز، ھە؟ مەسىلەن، بۇنىڭدىنمۇ مۇشۇنداق سازلىنىشنى كۆرۈۋالساق بولدى. ئەمدى سوغا ئەكەلىمىز. سوغا ئەكەلسەك، سو دېگەن جى دېگەن ھەرپ بار، ھە؟ جىغا ئەكېلىپ، ماۋۇ 8 گرادۇس تۆۋەن جى بولدى، ھە؟ شۇنىڭ ساز ھالەتكە كېلىدۇ، ھە؟ دېمەك، مۇشۇنداق ئەسۋابلاردىن، قايسى ئەپلىك بولسا، يېنىمىزدا قايسى قولايلىق بولسا، مۇشۇنداق سازلاشنى ئۆگەنسەك بولىدۇ. ئەمدى ھازىر يەنە بىر قولايلىق شارائىت بار. تېلېفونغا رويالنىڭ ئەپ دېتالىنى چۈشۈرۈش، ھە؟ چۈشۈرۈپ، ئۇنىڭدىمۇ مۇشۇنداق بايا قىلغاندەك سازلىساق بولىدۇ، مەشىق قىلىپ باقساق بولىدۇ. ئىككىنچى خىل سازلىنىش بولسا، ئالدى تار رەي، كەينى تار لاغا سازلايمىز، ھە؟ لا، مەسىلەن، لا دېگەن ئاۋاز، ھە؟ بۇ سازلىنىدۇ، ھە؟ بۇ سازلىنىش بىزدە ئاتۇش ناخشىلىرىغا، ئۆزھال مۇقامىنىڭ داستانلىرى، ھە؟ بەزەن يەنە ئاھاڭلار مۇشۇ سازلىنىشقا، مەسىلەن، ئەجەم دېگەندەك نۇرغۇن تەمبۇردا ئورۇنلىنىدىغان ئاھاڭلارغا مۇشۇ سازلىنىش ئىشلىنىدۇ.